شرمندیں چاروکاں، ادا گوادر ءِ بازیں جیڑہ ہاں، بلے ما چونکہ انو ادا اتکگیں، ما ادا گندگا ایں کہ اے باز خوبصورت شہر جوڑ کنگ بوتاں، بلے آ حسابا کہ شہرا ادا آسراتی بوگ لوٹی، آ وڑیں ما چیز نہ گندگا ایں۔ بلے اے حوالہ گوادر جند شہری ایک دگہ کش و کرا چہ مردم کہ ادا اتکگاں، ما گوں وتی فیملی اتکگاں، گونڈو اتکگاں، تو ما ادے مردمانا ما جست کنیں و گونڈوانا جست کناں کہ آ گونڈو چی گوشاں، آ چی امید دارنت و گوادر مسئلہانی سرا آیانی چی مارشتاں۔ و ادا گونڈو آورتاں تو چی محسوس کنت، چی بوگ ضرورت؟ السلام علیکم۔ اور اولی ایشیں کہ من نام صغیر انت۔ ما بیسیکلی بندیگ ایں اور انی ما گوادر تقریباً 2023، 2024 ہے۔ میں امپورٹ ایکسپورٹ بزنس ہیں اور باقی انشاءاللہ اللہ شکر ہیں، ماشاءاللہ ما یہ سیمی چارمی رندیں پارک اتکگیں۔ پارک انٹرنیٹ، سوری، انٹرٹین ماشاءاللہ باز زبردست ہیں۔ گونڈوان واسطہ باید مارا مزید انگت دگہ گیشتر انٹرٹین ضرورت ہیں۔ مثال کے طور پر یک پارک ہے، ماشاءاللہ سنگر ہاؤسنگ یک بڑا بلائیں مثال کے طور پر پروجیکٹ ہے۔ باید ایشی توکا تقریباً 8، 7، 10 پارک مزید باید بہ بڑائینا اور گوادر سٹی توکا باقی دگہ مثال کے طور پر باید جو میں ایم پی اے، ایم این ایز ہیں جو کہ باید گوادر تو، گوادر تقریباً باز سمجھو شانی سہولت نچین باز ہمارا ضرورت ہے نا، یہ چیزیں انٹرٹینمنٹ گونڈوانی واسطہ۔ گوادر جند شہر توکا تو موجود ہے، ادا مردمانی گیشتر زیادہ عام مسئلہ چی؟ مسئلہ وہ گوادر فی الحال باز ہیں، شما وت زانے، بجلی ہیں، سیوریج ہیں، آپ ہیں، مثال کے طور پر بازیں چیز ہستاں، سہولت باقاعدہ تو ایم این ایز و ایم پی ایز مارا ادا چشیں سہولت مارا نظر نہ آئے گئے کہ جیسا کہ مارا نظر بیایا۔ باقی مثال کے طور پر کراچی تو رہے بحریہ ٹاؤن ہے، ماشاءاللہ تو بروچا چون مینٹین بیتا ہے، سیوریج لائن ہے، مثال کے طور پر ہر چیز باقاعدہ جو میں نیوٹن ہاؤسنگ اسکیم ہے، جو ما چو گندگا ہیں، چون یہ آئی ہے صحیح ڈیولپ نہ بیتا۔ چونکہ مارا شروع مثال کے طور پر روڈز لوٹاں، شروع میں سیوریج لائن بچائنگ لوٹاں، سیوریج چہ بعد میں باید بجلی لائن بچائنگ لوٹاں، تو نمی وجہ چہ میں باز انی ما ڈسٹرب ہیں۔ باید ہمیں چیزاں سرا ما چو میں ایم این ایز و ایم پی ایز باید کوشش بکناں گوادر واسطہ، گوادر ایک بلائیں پروجیکٹ میگا سٹی ہے، جوڑ بھی گئے۔ فی الحال مارا ہچ نظر نہ آئے گئے جو کہ ما لوٹیں، جو کہ میں عوامی سہولیات فراہم۔ گوادر ءِ انوگی نمائندہ کہ صوبائی مولانا ہدایت الرحمان ءُ قومی حاجی ملک شاہ چہ امید است کہ اے مسئلہ حل۔ کوشش ما بایدیں کوشش بکناں و بیت کناں، بلے دنگہ چشیں نظر نہ آئے گئے۔ امید مارا ہستیں کہ بایدیں بہ بی اور عمل ماشاءاللہ بھی صحیح بیتا پیسرا چہ، بس عمل لہتے چیزیں زانا کمزوری بیتگاں کہ